وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ قابل احترام، مروچی جمعہ روچ ءَ شمارا تمانا صباح الخیر و صباح النور و ورد و پل و یاسمین۔ وشاتک وشدام ایمان واجہ بی۔ اللہ شمارا تمامیں بلوچاں، تمامیں قوم بلوچ و تمامیں مسلمانیں مردمان دنیا ءَ گاں بہ راہ نیک، بہ عمل خیر، بہ انسانیت، بہ بشر دوستی، انسان پرستی، آیاں اللہ سبحانہ تعالی یا رب ہدایت بدے۔ واجہ و بزرگ و قابل احترامان، مروچی جمعہ روچن، اولی روچن ماہ رمضان مبارک۔ اللہ رمضان اولی روچ جمعہ روچا کتگ۔ اے ثواب اللہ ءَ اگر کسی اے روچا اللہ ءِ عبادت ءَ، اللہ ءِ ذکرا بکنت، آئی ہمیشہ تمانی مشاکل، اللہ آئی تمانی مشاکل حل کنت۔ آئی تمان لوگ و جاگاہ و چوک و کساں آیاں درستان بہ شریں راہ و بہ شریں عملا ہدایت کنت و آیانی ہما تمام مشکلاں اللہ سبحانہ تعالی حل کنت۔ واجہ بزرگاں، مروچی تمام لوگان واجہ، لوگان بانک مروچی پاد بیاینت و وتی چوکان شریں گد پر بکننت و جان بشودنت، کسانیناں چہ مزنیناں درست۔ و قرآن وانگ مروچی سورت کہف جمعہ روچا و پدا رمضان اولی روچیں سورت کہف بواننت، ایکا سورت کہف پایاں ہمیشہ عبادت کنگیں۔ و واجہ دستاں برزا کنے پیش اللہ، بغیر چہ اللہ دروازگا سبحانہ تعالی گا دگہ ہچ دروازے، ہچ دری پہ مارا شمارا نئے پچ بیت و نئے کسی پچی کنت۔ تمانی واجہ ظالمان دنیا توکان مئے قوم بلوچ سرا ہمے دروازگ بند کتہ و پچی نہ کننت، چہ شرق و چہ غرب، چہ شمال، چہ جنوب۔ فقط اللہ پاکی دروازگ و اللہ پاکی نام۔ اللہ گورا دستا برز کنے کہ مروچی رمضان اولی روچن، شمئے دعا تمانی نیکی مردمانی اللہ گورا، اللہ دروازگا رو رسیت، اللہ گوشا رسیت۔ اللہ انشاءاللہ وتی تمانی شریں چیزان برکتان چو ترونگلے گا چمی دروازگ پچ بیت پہ شمئے نیکیں مردمانی سرا رچیت و چو نودا شنزیت انشاءاللہ تعالی۔ واجہ بغیر اللہ دگہ کسے نیستیں۔ واجہ گوشی کہ اللہ عبادت، واجہ اللہ عبادت نماز و روچگ و حج و زکات نئیں۔ آ اللہ فرض کہ مئے شمئے سرا نازل کتگ انت۔ اسلام مسلمان سرا پنچیں چیز آ فرض انت۔ آیاں ہچ دگہ مترددی ترددی نیست کہ آ غیر با۔ آ اللہ وام مئے شمئے مارا شمارا گون انگو۔ آیاں ما دئیں مئے سرا ہلاس با، نہ دئیں اللہ مارا یوم القیامت جست کنت۔ پچے سبب کہ شما وتی اے وام ادا نہ کتا و ہلاس نہ کتا۔ بکر اللہ عبادت بہ نظر من، من عالمی نیاں، من یک انسانی آں، چہ منا نابودتری انسان ہم بلکہ نی، بے علم تری مردم ہم نی۔ بلکہ اللہ عبادت مروچی ہمشنا یک رمضان ماہ و یا غیر رمضان۔ ہرچیا کہ قدرت تانے ہستیں بتری لوگ پہ لوگ بشارک۔ اے گریبی مردمان، پیرزال و پیرمرد، چورا و یتیم، لنگ و کور، اے رمضان ماہا آیانی حال چطوریں؟ ہر چیزے پہ وتی قدرت ءَ، ہر چیزے پہ وتی قدرت ءَ۔ اشانی گورا اگاں بروئے، یا بنندے، یک گلاسے آپ ورے، اللہ ترا ہزار، ہزار، ہزار اجر دات۔ پچی کہ آئی دل وش بی، یہ منی پکیریں لوگ آتکا، منی دپا، لوگ دپا نشتا، یہ چہ منی دستا یہ گلاس آپا وارت۔ آئی ہمے خیال کا، آئی خیال سیدھا اللہ سبحانہ تعالی گورا روتی۔ اللہ آ انسان سرا رحم کنت۔ واجہ، نیکی دنیا توکا ہمے چیز انت۔ اللہ گوشی، منی خدمت، منی فرض ہمشے کہ انسان ادا کنت، آ دومی انسان سرا رحم بکنت۔ گڑا منی فرض خطا کتا، خلاص کتا، منی فرض قبول کتا، منی خدمتی انجام داتا۔ ہما چہ وت کستریں، حتی حیوان سرا۔ حیوانے کہ تو انسان بگندی کہ کپتہ ادا ناتوانے، بچنتی و ببارتی یا جاگے برسینتی۔ انچو کہ در اروپایا من شتگاں، کسانیں جنیناں، جنکاں 21 سال، 22 سال عمر نے۔ باور کنے ترگا ہمے دیکا من دیتگاں کہ دگہ گربگی چوکی کپت، چند چناں برنتی دکترا، دکترا برنتی، دوا درمان کناں برابر بی، نی پدا برنتی جنگلا۔ ہما حیوانان جاگاہی ہستی ہمودا ویل کناں۔ چہ برابر نئے ہمدا دارنت وتی گورا۔ تو گوشت آ انسان ءَ، آ مسلمان نہ ءَ، بلکہ آ ہما اللہ ءِ ہما احکاماں ہمے ہم پہ وتی مذہب ءَ انجام دینت۔ آہاں اللہ ءَ اڈ کتگ آ انسان، آ دگہ کسی اڈ نہ کتگ انت۔ قصہ دراج بی بن واجہ۔ یک سالے ما شتوں جرمنی ءَ، المان ءَ، المانی ءَ شتوں۔ گڑا منا درے رانندے گون ءَ، گون تو رانندے ہما شرکت سابق ما شتگ تین، آ افغانی بچکے نام خلیل ءَ۔ ہما دی چہ افغانستان ءَ شتگ ات، آ پت ما درو ہمود مواتن انت۔ اے ہمے شرکت ءَ کہ ما شتگیں، اے ہمدے رانندہ ایں۔ گڑا یک روچے ایشی ءَ من ءَ گوشت، تو بیا، من تو چہ ترا رئیں یک جاگہے من ترا پیش داراں۔ ما سوار بیتیں ماشین ءَ شتیں یک ہوٹلے چوشیں کہ مثلاً مزنیں ہوٹلے، مزنیں ہوٹلے کہ امارات ءَ ہستیں، قطر ءَ ہستیں، شیراتون ءَ، امارات ءَ شیراتون ءَ، دبئی ءَ شیراتون ءَ، بحرین ءَ شیراتون ءَ، کویت ءَ شیراتون ءَ، انچیں مزنیں ہوٹلے، حتی مثلاً دگہ ملکاں ہمے شیراتون ہوٹل ءِ دپا ہمدا اوشتاتیں۔ گوشتی، اے ہوٹل ءَ گندئے؟ من گو، ہو۔ گوشی، ایشی ہر روچ ایشی توکا اجتماع بی، جلسہ بیت۔ دنیا ءِ تمام مردم، تاجر، تجارت، ہر چیزے، ہر چیزے کہ ہا آئی ءَ اجتماع کناں، ایشی توکا یا المانی توکا ادا اجتماع بی۔ اے اجتماع ءَ تمام ہوٹل، ہوٹل ایشی شان توانان امکانیات ءَ برخورد کن، کامل کنت۔ آیانی نندگ ءِ جاگہ، آیانی مجلس ءِ جاگہ، حتی آیانی ورگ ءِ جاگہ ءَ۔ مثلاً ہڈ کا ورگ باز، مثلاً 100 مردم کئے یا 200 مردم کئے یا 300 مردم کئے یا 50 مردم کئے، آ ورگ ہڈ کا ہوٹل ءَ، آ کمپنیان سرا، کمپنی مردم یا حکومت مردم آیان سرا، آوان بیلا را دا زر چمودا وصول کن۔ ایک مردم وتی اجتماع ہلاس کننت، ورگ ورنت، خلاص کننت، رونت۔ یک شرکتے کئیت، شرکت حمایت حیوانات، آ حیوانانی حمایت کنت۔ آ کئے تمانی خوراکاں درستاں بستہ بندی کنت، جنت برابر کنت، پیکنگ کنت، قول انگریزانی گا۔ پیکنگ کنت، بستہ بندی کنت، برابر کنت و ہمے گاڑی کہ ورگ مان کننت دگہ جاگہ نہ کہ برنت چو چیا، ہمے گاڑی توکا برنت، 100 کیلومتر جنگل ءَ ہمودا اے ورگاں برنت، ہمودا ہما جنگل ءَ اے ورگاں ایر کنن پہ ہما حیواناں۔ ہر نمونے حیوان ءَ ہما ہر چیزے ہمائیں پیمیں خوراک ءَ کہ کرگوشکے راست کہ ہمایان ہما سبزیاں بران، چیاں بران۔ آ دگہ مثلاً دگہ حیوانیں، روباہیں و گرکیں و شیریں و یا دگہ چیزیں، ہپتاریں، ہر چیزے آیا ہما نمونہ ورگا ہما بران، اودا ایر کننت۔ گڑا من جست کو کہ شرے، اے مردم عاقل ءَ؟ گوشی پچیا عاقل نیا؟ من گو نہ، من ترا جست کنو۔ گوشی ہو عاقل ءَ۔ من گو چتو؟ گوشی عاقل ایش نایا کہ من گو را پا، من گو پچی ہمے خوراکاں ادا المانی توکا من ترگایو کہ ایرانی مردم یا پاکستانی یا ہر چی ہستیں تر پنڈگایا۔ گڑا پچی ہمیشان نہ دیاں؟ گڑا منی جوابی دا، بلے۔ اللہ انسان ءَ چم داتا و دست داتا و پاد داتا و عقل داتا و زبان داتا۔ انسان اے چیزی داتگا کہ انسان وتی چمی داتا راہ برو، دستی داتا کار بکن، پادی داتا پادن سرا بوشتی کہ کچے بکن۔ عقلی داتگ چی کار بکن، چی نگنے در بگیجی، بلے حیوانا اے چیزی نہ داتگ۔ حیوانا فقط داتگ اے راہ رو چے کن، آئیا ہمے چے کن، دگہ ہبر نہ کن، اے نہ کن۔ اشاں باید کار بکننت۔ حکومت گوشی باید اشاں اگہ کار کنن، کار در بگیجن بدین، کار بکنن، وتی روزگا گوازینن، بلے حیوانا چی کار دا، حیوان چی کار کت کہ کنت؟ آ حیوانے کہ کار کا، آ زمانگا سبین بیتا و ہنی دروچی مشینے۔ اے حیوان چطور زندگی بکن، چطور وتی رزقا در بگیجی؟ بلے آ انسان اللہ اڈ کتا، انسان اللہ تمانی چیز داتا، آ تو وتی رزقا در گیجی۔ روی کاری کنت لازم در گیجی تی، بلے اشی نہ۔ اے ہمودا ہمیشہ ورنت و ہمایانی وقت انچو گوزی۔ من گو بچاری ادا انسانیت ءَ، انسانیت ءَ بچار ادا چے کنت۔ مئے گورا ما حیواناں جنین کشن۔ مارا حال گری کہ پلاں آپسرا یا سی سی گہا چار گاڑی، ہر گاڑی ءِ قیمت 100، 100 میلیون انت۔ یک تیری ءِ قیمت چینچکین، چمدا سوار بہ رویں ہما آپسرا نندیں۔ شپا مکس وران لتارین، لتارین، سباہا ما مرگ کہ ٹہکگا جنی، اے مرگ گوشتا یا مردمیاں سیر نہ بیت۔ اے مرگا بلکہ چپک کتا ہے کہ ہستے، ہیں؟ یا آ ہمودا برباد بات روات، ہما چپک ہمودا شدہ، اے چپکانی وبال کئی گردنے؟ یہ حیوان۔ حیوان دنیا توکا دو چیز، یکی زمین واجہاں، یکی زمین، یکی حیوان، انسان ملک ثروت انت۔ ملک ثروت ہمے دوئیں چیزاں، یہ دوئیں چیز ہر دونا ما ہنی گار کتگ، ما گوشیں پچی ما چطورے؟ ثروت زمین نے ما گار کتا۔ آ وہدی کہ زمین یا سالی پنچ بر ما ثمرہ در کتا، وانی یا ثمرے نی، ہما دراج کو ہما ہشکن۔ حیوان ما جنین گار کنین، کشین، ختم کنین۔ گڑا چتو جب ما پہ وتی مقصد و منزلا رسین؟ اللہ گوشی تو سنبھالے۔ ہمے عربستان ءَ شما بچارے کہ مردم ہمے پارکاں رواں، حدیقہ رواں، بری بری ترگا، مردماں ترا باور کن، جنین ءَ مردین ءَ دان زیرن، جو کاراں ریچاں، ہمے کپودر ڈنی مرگ برن۔ انی اینچو مہاجر مرگ در خلیج ءَ ہستیں، بلوچستان ءِ جنگلاں انچو مرگ نیستیں۔ ما جنیں گار کنیں، ادا نہ جنگ ممنوع مرگے۔ الا پہ طریقہ صحیح۔ اے یکے۔ دومی اشیں کہ ما تمامیں چیز وتی، تمامیں وتی رسم و رواج، وتی خدمت درو ہلاس کتگ انت، مروچی چمیں داشتگ انت پہ دگران۔ چہ ہندوستان ءَ پہ مارا چے کئے، چہ پاکستان ءَ چے کئے پیستگینا، چہ آدگہ ملک ءَ، چہ اروپا ءَ چے کئیت، مئے ملک ءَ آ چیزے کہ آ زمینیک، آ ثمریک، آ مئے ملک ءَ در کپی بلوچستان ءَ دنیا توکا ہجا نیستی۔ ما واجہ تارتگ ات فلپین ءَ موز ہستے سک چیکا، بلے کہ دشتیاری ءَ یک موزے 120 کیلو بیتا، نیست دنیا توکا۔ یک کیٹگے 60 70 کیلو بیتے، آ زمستان ءَ دنیا توکا ہجا نہ بیتے، بلوچستان ءَ بیتے۔ ہمے بلوچستان ءِ کیٹ ءَ باہو کلات ءَ انی حکومت ءَ بند کتگ، پچے کہ بلوچ نہ باید سیر بہ بنت۔ ہمے کیٹگ ترکیہ ءَ شتہ زمستان ءَ، لندن ءَ شتہ، جرمنی ءَ شتہ، روس ءَ شتہ، مردماں وارتہ۔ ہمے مکران ءَ ما کجا زمین ءَ خدمت کنگا ایں؟ ہمے زمین گجراں آتکہ اجار گپتہ تئی گورا منی تئیگا۔ اجار زرتہ و کشتگے وتی زر گپتہ، رند ویل کتہ، ہر کس کہ وتی گاڑی پر کا کلی رو، گوشتی بس واجہ ما وتی کیپ کتہ و خلاص، ما وتی پائدہ گپتہ، بس۔ بلکہ ما ہما ملک مردم چمدار چہ کجا یک چیزے بیا ما ہمائی زیریں۔ تاریخ ءَ بلوچستان چہ کجا برنج زرتہ؟ چہ کجا پیماز زرتہ؟ چہ کجا گندمی زرتہ؟ چہ کجا جوی زرتہ؟ تمام وتی ملک توکا پیدا کتہ۔ شیر روگنی چہ کجا زرتہ؟ وتی ملک توکا پیدا بیتہ۔ مروچی ہما بلوچستان ایں، ہما مکران ایں کہ مردم پہ انچو شیرا تو یعنی اور بیتہ۔ بلے پس نی، پس نی، گوک نی، اشتر نی، درو برتہ خلاص کتگا، ثروت خلاص کتہ، زمین پاک کپتگا، کچا برتگا، آپ ویل وتی سرا روگے۔ اے مئے شمئے اللہ گوشی کہ تو وتی خدمتا بکنت، من ترا اے منی خدمت کہ تو ہمی خدمتاں بکنت۔ پہ وتی قوما، پہ وتی ملکا، پہ وتی مردما، پہ وتی کسا، پہ وتی تو خدمت کنے، آ واجب انت تو بکنے، گڑا آ تو منی خدمتا کنے۔ اے اللہ ہے، اے اللہ گوشیت ایں۔ او اللہ سرا واجب کتا، انسان سرا، حیوان سرا، تمام سرا، زمین سرا۔ منی واجب کتگ کہ تو برو ادا درچکی بکش۔ منی درچکی کشاں آپی دئے، درچک بزنی بر بی، ہمے برا ہمے حیوان وارت، ہمے مرگی وارت، ہمے پس رچی بنا وارت، ہمے تاک، ہیں؟ ہمے تمام حیوان چشی استفادہ کا، مرگ و آدگہ چیز۔ نہ واجہ۔ اللہ گوشی تو بکشی، تئی سرا واجب ہے، منی سرا واجب ہے، ما یہ آپ دیا۔ او ہور واجہ گوشی کہ ہور نبی۔ ہور اللہ پہ کیا، پہ چیا راہ دا؟ اللہ گوشی ما ہور راہ دے، ہما ملک سبز بہ بی، ہما ملک کشت کشار بہ بی، ہما روزی در کپی، انسان، حیوان، تمام چیز بوارتے۔ مدام کہ ہچ نی ہشکی زمین ہور پچی راہ دات۔ ہر جاہے، ہر ملکے تو گندے، آ ملکا ہمے کشت و کشار و ہمے چیز ہست، ہمے حیوانداری، آ ملکا ہمیشہ ہور بیگے۔ مکران واجہاں دلگان بزمان آ ملک قدیما اودا قوم کنن سالار۔ آ عبدالنبی بیتا، عبدالحسین کامران بیتا، و دگہ نزانوں کئے بیتا، ہر یکیا سئے چار ہشتر یا یک نفریا بیتا۔ آیانی ہشتر حساب نہ بیتگا، الا داگ نام لکھتگا۔ مروچی تو یکی نیستی، مروچی کن کہ برو سعودیا ہر بدویا ہزار ہزار ہشتر ہستن۔ عبداللہ ملک فیصل چوکا مصاحبہ کنگیں۔ گوشی، ما یک باگی اڈ کتا، 60 کیلومتر آئی دراجی ایں۔ تقریباً 20 کیلومتر آئی پہنات ایں۔ ہر چیز تمان چہ ودا در کپیت۔ دگہ یکی اوجا یک باگی ہا تقریباً 2500 مچ ایں۔ اے نایا تمانی خانوادہ کنچو چی بیش یا درست ہمشہ با مکہ دات۔ ما مچاں نہ واریں، ما مچاں نہ پاچیں، ما دراچکاں شر نہ کنیں۔ نہ، دگہ دمبا کپتگیں۔ ہما چیئے گا کہ باریں ہما کر جڈالا کہ باریں چی بیتے۔ ببخش واجہ، خدمت پہ وتی قوما اللہ خدمت انت۔ اخلاق پہ وتی قوم اخلاق کنے تو آئی گو اخلاق، اللہ اخلاقی حساب کنے تو گو وتی اخلاق، اخلاق کنے۔ اگر گو وتی قوم گو مردم گو انسان بد اخلاقی کنے، کم سے کم من گو اللہ ہم بد اخلاقی کنگا۔ اللہ عبادت نماز روچگ نے، اللہ عبادت دیگہ چیزا آ انسان سرا فرض ہے۔ آیا اگر بکن، آئی دل توکا گڑا انسانیت گیشتر ضروری۔ بلے ما آنی وجہ بلوچستان برو، آنی رمضان برو بلوچستان بچار۔ جوانیں مردم یکی روچگ نہیں۔ الا ما پیریں مردمی۔ جوان یکی 25، 30 سال جوان یکی روچگ نہیں۔ الا صد توکا 10 بلے۔ ملایانی عالمانی ہبراں گوش نہ کننت۔ قرآن احکاماں پیروی نہ کننت۔ واجہ چی گوشے تو؟ اے لوٹنت، اللہ ان ما روچ را داتگ کہ اشانی ہرچی ہر یک ماہیا یک خدمتی ہستے۔ ہرچی یک دستورے تو آ ماہا یہ کار بکن، یہ روچ، یہ کار، ہفت روچ ہے، ہفتیں روچ تو چی بکنے؟ یا روچے عبادت ہے گے، یا روچے کار ہے گے، یا روچے اجتماع ہے گے، یا روچے دی چیزی ہے گے، یا روچے ہر چیز ہے گے، فکر ہے گے، بلکہ نہ واجہ ما ہچ۔ مسیت ہستاں دپ بستگاں۔ قرآن یہ را مسیتا کسے دپا پچ نہ کن۔ منتوار، ببخش کلیپ دراج واجہ۔